الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. معزز علماء کرام دین بائی مسلمانانو دا کم تقریب شنن دے دا ختمونو فو سلسلہ کے دے باران دے خدا سے مسئلہ دا اس بڑی خبر دے اس کی دے عمل روحی روح دا دے کی زمون طولو غم دا دے کی اسلام غالب شی کفر مغلوب شی زمان ایمان بچ خلاصہ دا مدرسہ چکم دا دی مثال دا جسم دینی طالبان پدې کې دا روح دی استادان طالبان او استادان دا جسم دی علم دا کې په روح دی دا علم جسم دی او عمل روح دی بیا عمل جسم دی او اخلاص روح دی مقصد د الله رضا دی د الله دین سربلندي ده او ټول په دې غرض باندې تر راغلی چې الله را ناراضي شي الله دین نیک نام شي الله دین په تمام دنیا باندې غالب شي. امدغ وجد اللہ فضل و کرم دے تمام دنیا کے کفار لگیا دی وسم و مخمینیم دا اسلام ختم شی طالب ختم شی مدرسہ ختم شی تاس پپلو دے دکان سکر شو واللہ چی سکیا کن دا اللہ طیب آوازی کم کسان چی اسلام پوری خاندل اللہ پاک پٹول خلق خوندو لینیم دا قسی کمونگ عزت قولو دا اللہ پا دین کے دے تاس پتا دا ہر سے ما تصویرو باسی ما چکم دین لاس خولی خوالر بودی دا وزیر اعظم ما دا سبل سمینی دا دین پوج باندی ما خلقو دا دین خود لدے اخلاق خود لدے الحمدللہ تمام دنیا کی پر دا ما شاگردان دینے دا سکے چس بار میں رکم دا شاگردان حق دینے دی وقت کی دین دا اللہ بنیادی شزیم دا ایمانو او بیا اہل سنت پا عقیدہ بندگا سی مذہب و اخلاقو دا بنیادی شزیم انسان چکر دے دا بنیادیم. یا خادم الجسم کم تشقى بخدمته اتطلب الربح فيما فيه خسرا. اے دا بدن خادم اینیم سو بدا کی گن تا گٹھ طلب فوج باک توان دی اقبل على النفس فاستكمل فضائلها فانت بالنفس لا بالجسم انسان. نفس متوجیشا تا نفس زیون بلال تک تور وینی لیکن مو سردار دے ابو لہب یعنی درنگ دا سر یعنی تک دو پیغمبر سم ترو یعنی اب حاج صورت نزل شوی اصلا دا مسئلہ دا سو کہ عزت غوالی دا پا دین کی دے پا اسلام کی دے دا ظاہر دا بوڑی خبری دا خواہ دا خوراکن مرد دقن دیم بنیادی سے دا اللہ دین اغبقا دیم دا منگنا دے دا اللہ پاک بدا کی حاکمان ہم پسور پسی دین ختم شی فوجان ہم پسور پسی ختم شی طول پسور پسی دینیم خو اللہ بچ گئی اللہ عزتی و دعائی الحمدللہ ثم الحمدللہ. دی علاقہ کے ذکر اول ما دا کوئینیم دی شرکت دارالعلم کی دو یا طالبانو دا میں کی واضح دے جانت لما دی جنسینیم ایک کی واضح کتاب کے دو طالبانو بعض کے دیو طالبوین وست گورے دا کم دے ارز ہے کہ چکر مرصدہ دا زنانو دا نارنو خدا الحمد خلاق دی دا غدی دا دین دا دین سے کم دے منگے یعنی اللہ فرم اے دیمان خواندانو کداد دا دین مدد تکو اللہ سا مدد کی متقدم مضبوط کیا نہیں سوک دا اللہ دین مدد کی اللہ دا مدد کی بالکل دنیا کی من بلکہ دا جنت پر دنیا کی تا اللہ پاک خیئے ہیں بالکل ہر سرے دادا کی ہر کی ترسید از حق و تقوی غزید ہو ترس دا جن و انسو ہر کی در سوک دا اللہ نے یریگی پرزگار ہے ہر سکتی یریگی او دا بل سنتی فصل حق باتو مواسحان کو ندو
کیوں تو حضرت بگزر رسوا اللہ ساسا گزارا کی تخپے پہ سر روان بے اللہ رسوا کی من کمانگ عزت قوالو ہر چکی ہوئے کہ خانان نیو کہ ملکان نیو کہ عالمان ہوئی پہ دین کے دین نا دین چی کم دے خول دین دے الحمدللہ دا منگ بات خارا کھڑے دے دا سی کسان دے شوئی دا دین بدنام شیئے حال دا دے چی مسلمان مخلق ولی دو اب اسلام روڑے بے دا تبلیغ نہیں وس چی کم دے خلق دا دین ٹوٹے ٹوٹے کھڑے دے زان لزان حضر ما دا دین دے دا سی نا دے لیکن آغا دین دے چی کم پیام مسلم روڑے دے اب صحابہ کرام تر رسولے دے دا غنک تابعینو تبا تابعینو علماء کرامو دا دین دے فحقیت کو دا دین اسلام نندیس مثال لے رسول اللہ دا ورشی دی آڑے تھا ہر وقت زان تر رکھا کر دا زمان دا دے خپل دا پہ کہ خیلی بریلیان زان لدی نور پیران زان لدی تاویزون والا زان لدی نور زان لدی لگے دے نا واصل دا نگا خم دے خیال ساتے خم سری تا گوری دا سری عمل سنگ دینی کردار سنگ دے دا ویناو دا سنگ چل دینی دا غیر برابر یہ ٹک دا خود ٹک دا کنی نیم لگیا بینو بدے کار نکی مردا نمونگ پکار دے چی خل سوچ برابر کو سوچ برابری پینزا وقت منس کوا او با کنا پر سنت کوا کنا پر کیا کنا کئی بس دا کوا دا کافی دے چی سوچ دا غلط یعنی او دا اللہ دوستان سر دشمنی دا اللہ دشمنان سر دوستی وہ کتار سے چکے سکتے عمر خطاب فرمائی صلیب دا حجر اسودو مقام مرحیم پر مسکولالی شپیتا کرلب عبادت کی دا اللہ دوست سر بے دوستی نہیں دشمنی نہیں دا سر اس پکار نہیں من دا پکار دا خصوص پکار دے پدے من کارنے کی چیو طرف تسرے نہیں دا کہ دین دا اول دا دین دشمن مرستا کئی دانا دا پکار خیلی اسمائی شہریو خطا پیوشیم اللہ فرمائی چیئے ہم تاسو اللہ دین مدد تو سا مدد تو کی خبر مضبوط کی اللہ وعد حق دی ستی رشوی دی راتن کی برزخ کی مناسب عذاب قبر اور طول حس دراتن کی دی قیمت جنت دوزخ بکی کی پخ بٹیم باندی حکمت اللہ پاکو منیسب داغ الناس بدے با اکتفاق و دعانا الحمدللہ رب العالمین